اسر جو ٿي اٿان اٿان مان ٽيجڙي ٿي رکان. اسر جو ٿي اٿان اٿان مان ٽيجڙي ٿي رکان. ٽيجڙي ٿي رکان رکان مان ٽيجڙي ٿي رکان. اسر جو ٿي اٿان اٿان مان ٽيجڙي ٿي رکان. ٽيجڙيء جو ورت، ڀڊري مهيني جي ڪرشن پڪش جي تيج تٿيء تي ٽيجڙيء جو ورت منايو ويندو آهي. هي سنڌي سماج جو مها پرو آهي، معنيٰ وشيش ڏينهن آهي وشيش ورت آهي. هن ڏينهن سهاڳڻيون ۽ وواهه يوگيه نياڻيون چندرما جي درشن ڪرڻ تائين نرجل ورت رکي مان جڳدمبا جي پرڪرتيء جي روپ ۾ پوڄا ۽ ارچنا ڪنديون آهن. پرڪرتي ماتا، جيئن ته سڀني کي ڄاڻ آهي ٽيجڙي پوکيندا آهيون، معنيٰ اها پرڪرتيء جي ئي اسان پوڄا ڪندا آهيون. هن ڏينهن ماتائون اسر جو اٿي اسر ڪنديون آهن. هڪ ٻئي کي مهندي لڳائينديون آهن. سج اڀرڻ بعد ٽيجڙي ماتا کي لوڏو ڏئي ڪري جل ورتائينديون آهن ۽ شام جو نوان نوان وستر پائي ڪنهن سشيل براهمڻ جي گهر اچي ڪٿا ٻڌنديون آهن. ماتا ٽيجڙيء جي ڪٿا ٻڌي ۽ پنهنجي سهاڳ ڀاڳ جي رڪشا جي لاء پرارٿنا ڪئي ويندي آهي ۽ رات جو چندرما جو درشن ڪري ارگهه ڏئي ورت پورڻ ڪيو ويندو آهي. پنهنجي سهاڳ ڀاڳ پنهنجي پريوار جي رڪشا جي لاء ماتر شڪتيء جي هيء ڪلجگ ۾ وشيش تپسيا آهي. ٽيجڙيء جي ڪٿا، لکميچند نالي هڪ داني ۽ ڌرماتما سيٺ هو. انهيء کي ٻه پٽ ۽ هڪ ڪنيا هئي. انهيء پنهنجي ڪنيا جو وهانء دور ديش ۾ ڪرايو هو. انهيء جا ٻئي پٽ اڃا ننڍڙا هئا. سيٺ لکميچند کي يگيه ڪرڻ جو ويچار آيو. تنهنڪري براهمڻن کان شڀ مهورت ڪڍائي پنهنجي ٻنهي پٽن کي پنهنجي ڪنيا کي وٺي اچڻ لاء موڪليائين. ٻئي ڀائر پنهنجي ڀيڻ جي گهر اچي راکيء ڏينهن پهتا. پاڻ ۾ گڏجي ڏاڍو خوش ٿيا. هڪ ٻئي سان خوب حال اوريائون. ائين ڪندي ٻن ڏينهن کان پوء جڏهن ٽيج ڏينهن ٽيجڙيء جو ورت آيو. ۽ ٽيجڙيء ڏينهن رسوئي کائڻ مهل ڀائرن پنهنجي ڀيڻ کي گڏجي رسوئي کائڻ لاء چيائون. پر انهن جي ڀيڻ کي ٽيجڙيء جو ورت رکيل هو. ٻارن کي ڪهڙي خبر ورت جي؟ انهن کي خبر پئي ته چنڊ جو درشن ڪري ڀيڻ پوء ڀوڄن ڪندي. انهن ويچار ڪيو ته ٿي سگهي ٿو بادلن جي ڪري چندرما جو درشن نه ٿئي ۽ اسان جي ڀيڻ بک تي رهي. انهن هڪ اٽڪل لڳائي جيئن ڀيڻ اسان سان گڏ ڀوڄن ڪري. انهن اهڙي ڍنگ سان هڪڙي ٿالهي، جيڪا باهه جي سهاري پريان کان چنڊ وانگر نظر پئي اچي ۽ ڀائرن ڀيڻ کي چيو ڀيڻ ڏس هي چنڊ اٿئي. روپونتيء باهه جي ٿالهيء کي چنڊ سمجهي انهيء کي ارگهه ڏئي ڀوڄن کاڌو ۽ ورت ڇوڙيو. ورت جي ٽٽڻ ڪري روپونتيء جو پتي ڳري ڪنڊا ٿي ويو. روپونتي پنهنجي پتيء کي گوڏي تي سمهاري سڄو سال انهي جي شيوا ڪندي رهي. آخر وري جڏهن سانوڻ جو مهينو آيو، تڏهن ٽيج جي اونداهي تٿيء تي ٽيجڙيء جو ورت رکي رات جو چنڊ کي ڪچي کير ۾ کنڊ وجهي ارگهه ڏنائين ۽ بچيل کير سان ڏات ڪري پتيء جي وات ۾ وڌائين ته انهي جو پتي چاڪ چڱو ڀلو ٿي پيو. جيڪو به پريمي سچيء سڪ سان ٽيجڙيء جو ورت رکي هيء ڪٿا پريم سان پڙهندو، ٻڌندو يا ٻين کي ٻڌائيندو، انهيء جا سڀئي منورٿ سڌ ٿيندا. ان ڌن ان جي گهر ۾ ايندو، لڪشمي ڪندي نواس. دشمن کن ۾ کئي ٿي ويندا، دک ديهيء جا ناس. سچي ڀاو ۽ سڪ شرڌا سان، رکندو جو وشواس. ڏکڙا ڏسندو ڪين ڪي. من نه رهندس اداس. ڏکڙا ڏسندو ڪينڪي، من نه رهندس اداس. اچو هاڻي پريم سان پلئه پايون. پلئه جي پائين، پلئه جي پائين، تن جا خاوند خالي نا ڪري. در ته تنهنجا صبر ڀريا ڀريا ئي آهين. هاڻي آشائون آهين واپاري هري نام جا. اچن جي آش ڪري تو وٽ گهوٽ گهڻا. ٻيا ڀي ڏاتر ڏيهه ۾. پر تو ۾ مڻت مڻيا. هاڻ جيسين جڳت گهڻا. قائم آهين ڪلجڳ ۾. قائم آهين ڪلجڳ ۾. قائم تنهنجا ڪم. اتارين ارواح کون گامون لاهين غم. هاڻ رکندي لاج شرم جو ڍڪيء ساڻ گذار تون. هي منهنجا جوتين وارا جوان، هي منهنجا پلون وارا لال، هي منهنجا چاليهي وارا سائين. سڄي سنگت پلئه جهلي بيٺي اٿئو منهنجا سائين، هي منهنجي ٽيجڙي ماتا. جن به پريم سان پلئه پاتا، تن جا دک درد اچي تو پاڻ لاٿا. هي منهنجي ٽيجڙي ماتا، نياڻين نماڻين جو ڀلو ڀاڳ ڪجانء. ماتائن جا سهاڳ ڀاڳ قائم رکجانء. سڀن جي گهرن مان وگهن وادائون دور ڪجانء. آيل آفدائون ٽارجانء. ڪنوارا مڱاء مڱيا پرڻاء، پرڻن کي پٽڙا ڏي، جن کي ڏنا اٿئي تن کي بخشي ڏجانء. گئو براهمڻ جي رکشا، جڻي چوٽيء جي لڄا، هندو ڌرم جي جئه جئڪار، وشو ۾ شانتي ٿئي، جاڏي پير، تاڏي خير. سڀ جي رهجي اچي، رهجي اچي، رهجي اچي. بولو ٽيجڙيء ماتا ڪي. آيو لال سڀئي چئو. سروي ڀونتو سکنه سروي سنتو نراميا سروي ڀدراڻي پشينتو ما ڪشچت دک ڀاڳ ڀويت اوم شانتي شانتي شانتي. چنڊ اڀري توکي ڏسان ڏسان، پنهنجو پرين تو ۾ پسان پسان. چنڊ اڀري توکي ڏسان ڏسان، پنهنجو پرين تو ۾ پسان پسان. هر گڏي اچان اچان مان ٽيجڙي ٿي رکان. طرز اچان اچان مان ٽيجڙي ٿي رکان. اسر جو ٿي اٿان اٿان مان ٽيجڙي ٿي رکان. اسر جو ٿي اٿان اٿان مان ٽيجڙي ٿي رکان.